چل مرشد، چل یار، چل ڄلوں۔ ہیلو۔ چل یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بولے سائیں، کیا خیال کرے، میں آیا بس۔ چھوٹے، دکان دا خیال رکھݨا ہے، سب لے آؤں، ہاں۔ حاضر، حاضر، حاضر۔ ہاں، دکان بالکل گاہک شاک آوے، اونکوں آکھݨے استاد۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ امید ہے کہ سارے میرے دوست خیر خیریت نال ہوسن۔ ہیں ٹائم میں آکھݨا اپݨی پلاٹ زمین دے اُتے ݙیکھدے ہوئے زمین دا وزٹ وی کرݨا ہے، تے نال ہی اٹاں سٹوائے سے، اٹاں دے نال اتھاں ہک بݨاوݨا ہے کمرہ ڈیرہ، تاکہ جیڑھے مہمان وغیرہ آون انہاں دے واسطے، کوئی آمدن دوست ملݨ واسطے آمدن، کوئی ویسے کوئی آمدن ملݨ والا۔ 4000 اٹ آ ڳئی ہے، ہک کمرہ بݨاوݨ بس، ہک چھوٹا جیہا واش روم بݨا، سولر لڳا پیا، کافی دور لڳی پئی ہے، جیڑھا سولر تے اپݨا بورڈ چلدے۔ ایندا ہک کھرا ہی بݨاوݨا ہے، ایندا ہک کھرا بݨاوݨا ہے، اٹاں ایندے وچ ہک کھرا بݨیسوں، باقی ماشاءاللہ ہک کمرہ بݨیسوں، جیندے وچ اپݨا فصل دا کھاد شاد بیج وغیرہ رکھݨا پوندے، ہوندے واسطے وی ہک بݨاوݨا ہے۔ اے ݙیکھو نواں بور لڳے، تقریباً مہینہ تے اینکوں نواں بور لا کے تے اپݨا ماشاءاللہ اے بجلی دا جوڑ لڳا پئے، سولر تے چلدا پئے، اے سولر تے لڳدے، سولر تے چلدے، ایہو نا جیکر اپݨا بور چلدے۔ ٹیوب ویل، اے کھوہ لڳا پئے، اے کھوہ کونی، اے بالکل صرف سارا ہی پیپ پیندا پئے ایندے وچ تلے۔ اے اپݨا ولا او کھرا بݨیا پئے، ایں جگہ تے بݨیسوں وݙا سارا ہودہ، تاکہ گرمی کوں ہم تاڑ شاڑ کرݨ واسطے وی، تاڑ شاڑ کرݨ واسطے وی ضرورت ہے ایندی۔ ٹھیک ہے، ایݙوں اے ماشاءاللہ اے اٹاں پئے نے، جیویں ݙیکھدے پئے ہو، 4000 اٹ منگوائے سے، پر او ماشاءاللہ سورج تے شام دے ماشاءاللہ، ماشاءاللہ، سوہݨا سورج لڳدا پئے، ماشاءاللہ۔ ݙیکھو کتنی ہک شائننگ آندی پئی سورج دے، شائننگ چیک کرو دوستو، کتنی خوبصورت شائننگ ہے۔ اے موبائل دے وچ مسئلہ، اے دا جیڑھا سوراخ ہے، ایندے وچ نہ لڳ ڳئے، تیلی لڳ ڳئی، ایندے وچ اساں مارے لکڑ والی پاکستان جگاڑ کیتے تے، پر جگاڑ کامیاب نہیں تھیا، تھوڑا بہت تھی ڳئے، تھوڑا بہت نہیں تھی ڳیا۔ السلام علیکم، کیا حال ہے بھائی؟ ہاں، سالیں بعد۔ 2 سال تھی ڳئے، ہݨ ملدا پئے۔ اچھا۔ اور بہت کتے ڳیا ہوتا بچہ نال۔ اچھا، اے وار اپݨی ڳالھ اتھیں رہ ڳئی، ڳالھ کیا ہے جو اے موبائل دا بݨاوݨا ہے، اے ایندے وچ کیا پھس ڳئے خالد بھائی، کیا پھسے موبائل دے وچ؟ تیلی۔ پاکستان جگاڑی نہ کرے نا توں، توں پاکستان جگاڑی نہ کرے تاں کاریگر دے چلا ونڄے۔ کیا کروں والا، وہ یار دوست ہے نا والا۔ وہ کیا کہ تیلی ماری نا؟ تیلی والا شاگرد میرا مشورہ ݙتے، تیلی پا والا، تیلی سٹے والا نکتی کونی والا پھس ڳئے۔ ہݨ والا شہر ویسوں کیا بݨدے؟ تیلی کیا دی ہے؟ جھاڑو والی۔ وہ جھاڑو والی تیلی ایندے وچ لڳ ڳئی۔ اچھا بھائی، تے او جیڑھی ہوندی نا لوہے والی سٹک ہوندی ہے، او سٹک نہیں ماری۔ تے لکڑ دی تیلی ہوندی ہے نا بانس والی، او ایندے وچ مار کے تے ایندے وچ مارے تے تیلی ڳئی اندر پھس۔ ہݨ کوئی سم شم نہیں نکلدا پیا، کارڈ شارڈ وی نہیں نکلدی، ٹھیک ہے۔ ہݨ ایندے وچ کوئی مشورہ ݙیو، کوئی اچھا کاریگر اساکوں ݙسو تاکہ اساں اوندے کول ونڄوں، تاکہ موبائل ہے ساݙا ماشاءاللہ اوریجنل موبائل ہے سیمسنگ A32، تے اساں کنوں ایندا جیڑھا موبائل دا نقصان وی نہ تھیوے تے اساکوں لڳے وی اوریجنل، تاکہ کھلݨ توں بعد اساکوں پتہ لڳے جو اے موبائل کھلیا کونی۔ ݙیکھدے ہو ماشاءاللہ بالکل صاف کنڈیشن موبائل ہے۔ تے ایندا ایہو مسئلہ جیڑھا تھی ڳیا نا، مسئلہ ٻہوں خراب تھی ڳئے۔ باقی تہاکوں حال حوال ݙیندے رہ ونڄوں۔ پہنتا تھا، ابھی پینٹ شرٹ پہننا شروع کیا، بہت اچھی لگتی ہے اس کو۔ میں اس کو یہی کہنا چاہتا ہوں، یہ پینٹ شرٹ پہنا کرے اور کرکٹ کھیلا کرے اور اپنی جان کو فٹنس کے لیے صحیح رکھے، کیونکہ میں بھی کرکٹ کھیلتا ہوں، جان میں اپنی حفاظت کے لیے صحیح رکھتی ہے جان۔ ٹھیک ہے، یہ شاہد بھائی ہے اور یہ منڈی پہ یہ ٹھیکہ لیتا ہے، ٹھیکیدار ہے۔ کس چیز کا ٹھیکیدار ہے بھائی؟ یہ سبزی منڈی میں ہوتا ہے۔ اچھا، اچھا۔ وہاں پہ سامان شامان ٹھیکے پر لے کے بیچتا ہے، وہ ہے اس کا، وہاں پہ خالد بھائی کا۔ ٹھیک ہے۔ ان کا اپنا کاروبار ہے، تو میری یہ جاب ہے سرکاری۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، ان کی منہ میں زبان ہے، ہم بتا سکتے ہیں آپ؟ یہ گونگا ہے، گونگا خاندانی۔ یہ گونگا خاندانی، یہ والا، یہ والا۔ یہ والا۔ اچھا، یہ منتر پڑھنا ہے۔ کیا کرے تیری ویڈیو، کیا بݨاؤں؟ اچھا۔ سدھی ویڈیو کیا کریسیں؟ باقی تہاکوں حال حوال ݙیوں جو ہݨ اتھاں ہوم گراؤنڈ دے وچ آئے کنوں اڄ رش بالکل تھوڑا ہے، کیوں جو شام the time تھی ڳئے، ٹائم پہلے پہلے سارے باقی ٹائم کیا تھی ڳیا بھائی؟ ہاں، ٹائم تھی ڳیا سی 5 وڄ تے 8 منٹ تھی ڳئے۔ اے جیڑھا ودے، اے وݙا ٻال ہے، اے ہے تاں تھیندا وی وݙا۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے، تیکوں شرم نہیں آندی، توں نکے ٻالیں نال میچ کھیݙدیں؟ ہاں۔ اچھا، ہاں، اے ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، چلو ٹھیک ہے، اے بندہ ݙیکھ ݙے، اے نکے نکے، اے وݙے لڳے پن اتھاں ہوم گراؤنڈ دے وچ، ماشاءاللہ، اڄ تاں رش کجھ گھٹ ہے، کجھ ݙینہہ پہلے اتھاں ماشاءاللہ جمعے کوں تاں گراؤنڈ فل ہوندے، ٹھیک ہے، اڄ جیڑھا گراؤنڈ ہے خالی ہے، کیوں جو اڄ تھوڑے بہت آئے ہوئے، رونق ہوندی ہے، میلہ ہوندے، تاکہ اتھاں دور دور توں آندے میچ کھیݙݨ واسطے۔ میرے کوں ݙر لڳدا ہے، مطلب ٻالیں نال میچ کھیݙدی۔ گزارا تاں ٻالیں نال کرݨا رہندی۔ ٻالیں کوں ذلیل کیتی ہوئی ہے، ٻیا کیا ہے؟ نکے ٻالیں نال میچ کھیݙدا کھڑے، کم ݙیکھو، ݙیکھدے ہو، نکے نکے ٻال ہن، نال میچ کھیݙدا، انہیں کوں ذلیل کیتی کھڑے، ݙیہدا پیو میچ کھیݙ کھیݙ تے او ہک بال مریندے، او کوئی اتھاں ویندی پئی ہے، کوئی اتھاں بال ویندی پئی ہے، کوئی اتھاں ویندی ہے۔